احنا منك نتعلم. يار اڄ سنڌي ثقافتي ڏهاڙو آ ڪيئن ملهائڻ گهرجي ماڻهن الائي ڇا ڇا ڪيو هوندو. ڇو نه ڪهاڙي کڻي ڌاڙيل ٿي وڃان. تاڻي ساريون لٿيون نه لٿيون اڃا تاڻي. نه يار بس ساريون لهڻ واريون آهن. لهن يار ساريون پوء وري وٺون. ڪلهه شام نه آيو ڪالو واري دڪان تي چانهه پيئون ها. اڙي اڙي هن کي ڇا هن کي ڇا ٿيو صاحب؟ هلو ڏسونس. هلو يار ڏسون هي سنڌي کي ڇا ٿيو اسان جي ڀاء کي. هلو. ادا ڇا ٿيو آ ڀاء ڇا ٿيو آ؟ توهان کي خبر ناهي اڄ سنڌي ثقافتي ڏهاڙو ملهايو پيو وڃي. ادا سنڌي ثقافتي ڏهاڙو ته آهي پر ڪهاڙي هٿن ۾ ڇو؟ ڇو؟ اسان کي ته سنڌي چينلن جي اندر سنڌي ڊرامن جي اندر سنڌين کي ڌاڙيل ڏيکاريو ويو آ. اهو غلط آهي اهو غلط نظريو ڏنو آ اسان کي اهو سنڌين کي اسان کي بدنام ڪرڻ جي هڪڙي سازش آ. جي بلڪل ڀاء هي اسان جي ثقافت ناهي. ڀائي توهان ڪهاڙي اڇلايو ته اسان ثقافت ملهائي سگهون. ڀاء اڄ توهان منهنجون اکيون کولي ڇڏيون. جي بلڪل ڀاء وٺي ڪيو هن کي. اچو. او منهنجو جمالو جتن سان. منهنجو جمالو آ سنڌ سان. هيء سنڌڙي سڻ لال جي. جنهن ۾ روزو لال.